اگر جناب طبیعت اس خوشگوار ماحول وچ تہر و پاکیزہ ہوئے تو میں فقیر ذاکر چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے کا ذکر کراں. ایک سونی صلوات پڑھو بابا سے بلند اللہم اعوذ باللہ کیا کہے بے سارے ہاشمی ہک پاسے چل سجا دے رہو سوائے غم میں حسین دے دنیا دا کوئی غم نہ دیکھو. دو گلاں تے اس کے بعد ایک مہر لبین جڑا زندان ملا ہاں دی چھت کوئی نہیں. تھوڑی جی توجہ میرے لے پاسے کریں. میں دو گلاں کر کے لفظ و اکساں تیرے جگر جو ہے نکل سی
ایک مہر لوین میں کیا کہ زندان نو ملیا جن چھت کوئی نہیں 12 یا 14 مزدوراں وطن لے باوڑ دی ترتیب ہے جس دیوار والے پاسے سناٹا ہا خاموشی آئی اوتھ باویں نا سیداں دے پردہ دار لوم پیو تے پتر سامنے باویں نا زندان والے دیوار نال لعنت ہوے یزید کمینے تے سارے اکھ بے شمار اس کمینے جڑے دروغ لے ہیں نا زندان دی ڈیوٹی تے او دروغ ہن یزید لکھا ہا جو سجاد نو صبح نو بھی مارنا ہے انو شام نو بھی مارنا ہے مگر اس لے ڈھیر مارنا ہے جڑے جا بھینا جے کیا پیا ہوے گا ہائے ہائے بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا اس لے ڈھیر مارنا ہے جڑے دی بھینا جے کیا پیا ہوے گا ایک دی ایک دروغا امام سجاد علیہ السلام نے قریب آیا دیکھیا تے کہدی تو کیڑا شریف اور عزت دار کہدی ہے بھاوے جو تیرے ماما اور پھپھیاں کہہ دیں مگر آج دن تک تو ساڈے نال اچھن ہے بولا والی شدید کیوں آتا جو انہوں صبح نو بھی مارنا ہے انہوں شام نو بھی مارنا ہے وطن آلے جلا درو گئی یا گل کی دی ازادارا اور رات واد پہ باگ کر جے بابے دی اچھا وین کر کے آتا جے پچھے ہی تمہیں جے ساما ساڑا جرمیو آج ساڑی ماں دنا زہرا ہے بھلاوے بھلاوے بسم اللہ کرام بسم اللہ کرام سڑا جرمی ہو اے آخری گل تے بین شروع عزاداروں ایک دروغا امام سجاد علیہ السلام دے پاسے دیکھ گئے دیکھ گئے دی لازوانا تیرے جکر جو ہے نکل سی یہ جملہ جڑا میں آکھنے لگا باوی رمضان کوٹی جی سندھ میں پڑھے میرے حصے دی عبادت اسے جملے تے تمام ہو گئے ذرا قدر کرنی ہے آدھے جے چاہوے نا تو میں زندان دا دروازہ کھلے نا تو سدو ہے پیو تے پتر زندان والے دیوار تو بہ رہو عزاداروں اس دروغے دروازہ کھولیا جڑا دوجا دروغہ دے دا کھڑا نا ان دے پاسے دے کہہ دے دی شفقت اور دی مہربانی نہ کر بھاوے جو عزت دار ہے غیرت مند ہے تو کہہ دی اد یاد رکھے کہ نہیں ٹر گیا جزیر تیرا اور میرا گھر بھی جلا دے سی سارے بچے بھی جلا دے سی وطن والے او جڑا دروغہ یا گل کی دی تو جا دروغہ منہ تے پٹ گیا تے تے کو گل کرے تے حیا نہیں آیا اد اللہ دے نام تے میں کوئی ہک گل دا جواب دے اس کدے وجنے جے دی زینب تھئی ماں کہہ دے او جے دی 4 سالا دی بھیڑ جے دے کنا جو خون واندا مرحبا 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 بس سارے تے سوال کرے نا بول کے جواب دیو تو میں وین شروع کراں جے بن چادر دے بدماشاں دے رش وچ پھپھیاں کو ٹرتا ڈٹھا ہا بولو زہر جو کا بچ گیا ہا نہیں بس زندگی دی آخری دی آڑ اپنے پتر کو سدے سیرا دے باقر لال میرے قریبا میں دنیا چھڑے نہ پیاں میں کو غسل اپنے میں تے کو میرے زخم دا پتہ ہے جھولیا پھلاوے کو مورا لوینے تے جھولیا تک پہنچا کے دعا کرنا چاہنا باگر ماما دے من تھے میرا بابا غسل لے کھڑ لے آدھا جدا کفن پوان دا تے من تھے میرا بابا رات بھی رو دا پیو جا من دا کھڑا کریں دے رو رو گیا دا کھڑے بابا دنیا تو دور دا پیا تو یہ ہور دا رات رو گا وطن آلے آو جدا رات رو کرد نام ہے میرے امام دی رات مات پئی پھنتا تو دیکھے اچھا ویر کر کے پیاد ہے رات کی میں روکاں دا سباگ بے واسی اکھیا چھو وحدی ہے او رات کی میں روکاں دا سباگ بے واسی اکھیا چھو وحدی ہے میں کوئی جلک دائے بھت ماشا میری ماں پھئی اٹھ تو صدقے صدقے جی بسم اللہ کرا نو کرا لکھ پارا تھا رو گیا دے بابا خیر سوا میں کوئی جی لگ دے بدماشا وچ میری ماں پھئی اٹھ تو صدقے صدقے عزادار واقعی میں جدال بے دعا باکر امام آدھے میں بابے کو پہلا کفل پوائے آدھا جدہ میں کفل پوائے میں نے چھے میرے پیو دے کفل درن سر ہو گیا اللہ دے نام تے رسا جا تے کو کیا پواواں رات واں پئیے میرے امام دی
گیا خدا تو دے کے پیاد آئے او میں کو کڑیا پوا میرا چھان بجڑا یا گال تا دل کو کھا دی ہے او میں ملنا اے بھیڑ ماسو مانگو میں کو بھیڑ تو شرام جو آدی میری مجبوری ہے میں معذرت کیتی ہے دعا برے طلوع شام سے محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی کل حجت ابن الحسن صلوات و قالیہ و آلہ و بائیہی فی حضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینم حتات اس کے نہو ارزکا توان و تمتی او فی طویلہ بسم اللہ الرحمن الرحیم یا مولدی یا صاحب الاسر و زمان ادرکنی ادرکنی فی سبیلہ اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرج قیم آل محمد صلوات بر محمد و آل محمد اجازت ہے میں نوکری شروع کرا اے مہمانہ دا حق بڑھ دائے سڑا وڑا بھرائے اندھا حکم ہے مہمان سارے کو لیا دینتے میں توڑی سوچ توی تھوڑا پڑھ دائے ٹھیک ہے ایک محبت بڑی صلوات پڑھو چال محمد ازاد بس عید آگئی ہے اس عید تے یتیم تھے ہیں توڑے بچے لانے ہی آتی ہوئے ہر ویلے توڑے نوکری دینے ہیں بسم اللہ کرا شاید تے کو سمجھ نہیں میری لفظ دی میں ممبر مہمان دے حوالے کریں میں کہ عید آگئی ہے لٹیاں گئے نری دیاں شریف دیاں اے تابوت علی دا چاول والے تے کولا سجان تیار ریا یا دیتا غسل کفل کل بچڑا نے تے جنازہ پڑ دفنا آیا سید میں نہ کرا او میں صدقے تھیوا اونی اور بات تو جینا تیرا میا تو حجایا جائے خون دے وجا ہائے وہ غسل کیتا اتے دھوڑ دا کفا راضی راسو مہبانیا ماشاءاللہ جناب جسا منہ زیبے ممبرن زاکر اہل بیت جناب قصور عباس سوکڑ سجاد خان سوکڑ دے فرزند ارجمن اور انہوں نے فوراً بعد ملک پاکستان دی نامبر شخصیت شاہباد پاکستان جناب حاجی ناصر عباس دے فرزند جناب زاکر سیم رضا نوتی صاحب اور انہوں نے فوراً بعد ملک پاکستان دے نام بار شخصیت قاری القصیر شہر شہر مصیب سارے مہمان بہت اچھا پڑھنا لے جناب سیدادہ زاکر سید جلیس حضر قادمی آپ جھنگ تصریف رکھ دیں مہربانی کی دینے تصریف گینے بہت اچھا پڑھنا لے اور انہوں نے بعد جناب زاکر اہل بیت سیدادہ سید ناظر حسین شاہ انہوں نے بعد زاکر رضوان عباس قیامت انہوں نے بعد زاکر سمر عباس چانیا انہوں نے بعد سیدادہ علامہ آغا محمد رضا شاہ صاحب لاہور تشریف رکھ دیں سید نجم الحسن نوتک تشریف گینے انشاءاللہ ذکر آل محمد پیان پر بیسن عبادت کرو آل محمد ازاد نے بلندر سلوات ایک مسائد دی چھٹی ہے ٹھیک ہے تو میرے بھرادہ پتر یا یہ مجمع بودا ساچا بھی میں ربایاں دا کلام کی میں پڑھتا پانچ چار ربایاں چی میں مجمع بودا رہنے دا صاحب میں خان دا پتر